شمئے باز باز منتواراں۔ او ما یک پہلی بھی لوٹاں کہ بگندے منا وھد ءِ سرا سر بوگی ءَ ادا، بلے انچو کہ اودا انچیں لہتے حالات کریئیٹ کنگ بوتاں کہ مئے در آیگ نہ بو وھد ءِ سرا۔ او خطاب ءِ ہما کہ شرف شما مارا داتا، اے شرف حقیقتاً، پرچہ کہ مرچی بلوچ چاگرد ءَ ما گندیں، آئی ءِ توکا ما ہما انسانی کوالٹی انش دورتر بوانیں۔ مئے تہا گوشداروکیں مردم سک کم بوتگاں۔ ہیبیچول ءِ لفظ شاہ جی ءَ استعمال کو، اے یک دردناکیں چیزے کہ ما ظلم ءِ برداشت کنگ عادت جوڑ بوتہ مئے، بایدے مہ بوتیں۔ انسان کہ اشرف المخلوقات گوشگ بوتا و پدا بلوچ کہ وتی زمین ءِ سرا نشتا، وتی وسائلانی وت واجہ ایں، انگا ای وڑیں بزگیں زندگی گوازینگا ایں۔ و پدا راہ دگہ نیست ایں۔ ما سرپد باں، انسان وھدے کہ پیدا بیتے، آئی ءِ مستریں ہما کہ جہد بیتے، آ ایش بیتے کہ آ بزاں کہ آئی زندگی ءِ مقصد چی ایں، آ پرچہ زندگی۔ اے چاگرد ءِ توکا آ کہ ہما رول ءَ پلے کنگا ایں، آ چی ایں؟ او چونائی ءَ زندگی ءَ و یک حیوانے بھی زندگی، آ بھی وتی لاپ ءِ پر کنگ ءِ واسطہ وارت و وسبی، آئی ءَ بھی خاندانے ہستے۔ بلے انسان اے درستیں چیزانش اشرف المخلوقات اے بوتا کہ آ انوائرمنٹ ءِ مطابق نہ چلی، بلے انوائرمنٹ آئی ءَ موڈیفائی کتا۔ آئی ءَ چاگرد ءِ چلائینگ ءِ واسطہ رولز ریگولیشن آرتگاں۔ و ما سرپد باں مرچی ہر بلوچ کہ بلوچستان ءِ توکا زندگیں، آئی ءِ زندگی ءِ یکیں مقصدے۔ آ مقصد ایشیں کہ مئے گشا مئے ہما انسانیت کہ پلگ بوتا، ہما انسانیت ءَ ما واپس پچ بگریں۔ مئے مردم کہ ظلم ءِ توکا زندگی کنگانی عادت جوڑ بوتا، ما نہ بگوشیں اے زندگی نہیں کہ ما و شما کنگانی۔ زندگی و دگہ چیزے کہ ما و شما انگا ہما زندگی کنگ ءِ ہما حقش ما محروم کنگ بوتگیں۔ وائلنس، تشدد، آ سکی خطرناکیں چیزے، اے وجہ اش گوشگ بیتے کہ آ دو داری تلوارے نہیں۔ تو وھدے یک قبضہ گیریں ریاستے وھدے یک بھی غلام ءَ را جنتے، آ تھنا آئی ءَ را جنگ ءَ نہیں، بلکہ آئی ءِ گوما ہوار بندوکیں ہما آئیڈینٹیٹی کہ آئی ءَ را گون ایں، ہمائی درستانی انسانیت آئی اش پلگ ءَ۔ نوں وائلنس اش پد کہ ہما یک جنریشن پیدا بیتے، آئی ءِ سرا مستریں ذمہ داری اے کہتی کہ آ اے وائلنس ءَ ختم بکن۔ و بلوچ تحریک ءِ ہما لوٹ کہ بنیادی ما و شما آئی ءِ سرا گپ کناں، آ یک سیاسی لوٹے بوتا۔ آ سیاسی لوٹ اے بوتا کہ ما اے زمین ءِ تہا نشتگاں، 1000 سال ءَ نشتگاں، تئی اش پیسر نشتگاں، اے زمین منی اے۔ او بگندے ما وھدے احمد یار خان ءِ ہمے گپ ءِ سرا بری بری ڈیبیٹ کنیں، گوشیں کہ غلط کتگے پاکستان ءَ پرچا زور داتگے کہ وتی ریاست ءَ بچلائینی۔ بلے اے عمل ءِ پشت ءَ بھی بلوچ ءِ یک نیشن بوگ ءِ ہما کہ کلیم ءَ گیشتر بی کہ آ یک نیشنے بوتا۔ آئی ءَ اے چی نہ بوتا کہ منی ہمسایہ یک ملکے جوڑ بوتا، من آئی ءِ سرا قبضہ بکنی، آئی ءَ را بپروشی۔ آ یک قومے ءِ وڑا وجود داشتگ، ہمے وجہ اشا آ ہیلپ فل بوتا نوکیں وجود ءَ آتکگیں برطانیہ ءِ ریاست ءَ۔ نوں ادا اے درستیں چیزانی سرپد بوگ سخت باز ضروری ایں، پرچا کہ ما کہ شمئے دیما نشتگاں، ما محسوس کناں ما اے قابل نیاں، منی اے کچے نیستے، پرچا کہ شما منی دیما نشتگے، شما درا زانتکار ئے، وتی فیلڈانی توکا پروفیشنل ئے، ماہر ئے۔ یک چیزے کہ من محسوس کنگاں، آ ایشیں کہ مئے چاگرد ءِ دیمروی ءِ واستہ ہما کہ پروگریس ءِ یک اڑاندے استے۔ آ اڑاند ایشیں کہ مئے وانندگیں مردم، مئے لائقیں مردماں کانشیسلی سرنڈر کتا۔ آ سرنڈر کہ وھدے ما میڈیا ءِ توکا گندن نے کہ لہتے ہما سیم فیسز آں، آ ریپیٹ باں، ہتھیاراں ایر کناں، پدا دومی نیمگا پدا کایاں، پدا ہتھیاراں ایر کناں، آ سرنڈر نہیں۔ سرنڈر ایشیں کہ تو بینگ اے کانشیس سول تو پیدا بوتے زمین ءِ توکا، آئی اش پد تو چارے کہ تئی زمین ءِ توکا چے بوگ ءَ ایں، what is your role؟ تو رول مارت، آ رول مارگ ءَ پد تو ریسپانسبل کانشیس بینگ ءِ وڑا ایکٹ کنگ ءَ نہ ئے۔ تو سرنڈر کتا کانشیسلی، تو ظلم ءِ دیما سرنڈر کتا۔ پدا دومی نیمگا ما کایاں ریزسٹنس ءِ سرا گپ کناں۔ وھدے کہ ریزسٹنس ءِ گپ کیت، ریزسٹنس ءِ سرا ما و شما گپ کنیں، ما گوشیں ریزسٹنس ہما ایں کہ یا تو سیاسی جد و جہد بوگ ءَ یا تو یک نیمگے ءَ مسلح جد و جہد بوگ ءَ۔ قطعاً اے وڑ نہ ایں۔ قوم اے وڑ جوڑ نہ با، قومانی جوڑشت اے وڑ نہ بی۔ بگندے 70 سال مئے تحریک ہمے وجہ شا دیم روی نہ کتگے کہ تحریک انگا ادارہ جاتی بنیادا مضبوط نہ بوتا۔ تحریک ءِ توکا، مئے چاگرد ءِ توکا ہر مردم ءَ اے نہ زانتا کہ من چون ریزسٹ کت کنی۔ ما و شما وھدے ما نوں راہ ءِ سرا گپ ءَ اتاں، ما و شما مرچی نندے وتی لس مخلوق ءَ را، ہما مردم کہ گوادر ءِ توکا نشتگاں، ہما مردم کہ آواران ءِ توکا نشتگاں، ما نندے آنی سرا گپ کنیں، کلاگ بندیں کہ اے مردم وا ہچ نہ کناں، اے سکیں خاموشیں مردماں۔ من سرپد بوت کنگ ءَ آیاں۔ آنی مستریں ریزسٹنس ایش انت کہ آ انگا زمین ءِ سرا نشتگاں۔ یک وانندگیں مردمے مرچی آ وتی واسطہ اسٹیبل لائف لوٹی۔ آئی ءِ وتی چیز ایش انت کہ من سیٹل بہ باں کراچی ءَ، من سیٹل بہ باں اسلام آباد ءَ، اگر من انگا وس است گڑا من سیٹل بہ باں ڈن ءَ۔ بلے بلوچ ءِ ہما بزگر، بلوچ ءِ ہما شوان، بلوچ ءِ ہما مات، آ ریزسٹنس ءِ سرا وتی انپٹ ءَ دیگ ءَ منی کچ ایشی۔ نوں بینگ ءَ مطلب قانون ءِ سرا گپ کنیں۔ انوں اے بلائیں ڈیبیٹ کنگ ءِ منی مستریں چی بوتا کہ ما و شما چے کت کنیں۔ مئے و شمئے تہا اے چاگرد، اے کہ مئے ماس موومنٹ مئے کنگا ایں بی وائی سی، مئے مستریں مقصد ایش انت کہ ما اے عوام ءَ، بلوچ قوم ءَ را باور بدیائینیں کہ اے جنگ تئی ایں، اے تحریک تئی ایں، تاکہ تو ایش سرا بار نہ زورے کامیاب نہ بی۔ اے تحریک ءِ کامیابی ءِ ذمہ داری صرف جہدکار ءِ نہ ایں۔ اے تحریک ءِ کامیابی و ناکامی ءِ ذمہ داری بلوچستان ءِ سرزمین ءَ نشتگیں ہر بلوچ ءِ۔ نوں ما ذمہ داری ءَ چون پورا کت کناں، مئے سرا ایں۔ ریزسٹنس مختلف محاذانی تہا بیت۔ و ما لوٹیں کہ مئے مردم، مئے چاگرد، خاص کر مئے انسٹیٹیوشنانی توکا شمئے وڑیں نشتگیں مردم آ ریزسٹنس ءَ ڈیفائن کت بکناں۔ ما قانون ءِ سرا گپ جنیں۔ بگندے مئے ہر سرال ءِ توکا، مئے ہر تقریر ءِ توکا، یا ہر بلوچ مات وھدے وتی چک ءِ پوٹو ءَ زوری ءَ گوشی تو وتی قانون ءِ مطابق ءَ سزا ءَ بدے۔ یک درد ءِ گپے نہ کہ یک ماتے ءِ چک ءَ را تو یک روچے 24 گھنٹہ ءِ تہا زورے، آئی ءَ را دردناکیں موتے دیئے۔ و پدا یک وتگڑیں کاغذ کارے آئی ءِ دیما ایر کنے، بیا سائنے بکا بزورے برے۔ انگا سائنے کنتی۔ مطلب، وھدے کہ فاشسٹیں ہما کہ سرمایہ داریں چی بنتے، آ وھدے یک قومے سرا قبضہ کنا، آ درستش پیسر یک چیزے کنا، یک قانونے جوڑ کنا۔ آ قانون ایشی، من ترا جنی اور اے جنگش پد من تئی سرا ہی قانون مطابق کاروائی کنی۔ نوں ہما قانون استعمال بوگا ایں بلوچ ءِ واسطہ۔ ہمے قانون بلوچ ءَ را آئی ءِ، بلوچ مات ءَ را آئی ءِ چک ءَ واپس نہ داں، بلے آئی ءَ را جنت دور داں اور آئی ءَ را گوشی تو بگوش کہ تئی چک دہشت گردے بوتہ۔ ہمے قانون بلوچ ءِ ہما ڈرائیور بہ بی یا ہما دو ٹائم ءِ نان ءِ واسطہ محتاجیں مات بہ بنت، وتی چکاں ورگ دات کت نہ کناں، آیاں ورگ دات نہ داں، بلے ہمے قانون سیندک ءِ سور ءَ بہا کن، ہمے قانون تئی زرا بہا کنت۔ نوں مرچی ہمے قانون کارمرز بوگا ایں۔ او اے شمئے ذمہ داری ایں۔ ہر انسٹیٹیوٹ ءِ توکا نشتگیں مردم ءِ ذمہ داری استے کہ آ بزاں کہ آ انسٹیٹیوٹ ءَ پاکستان چون کارمرز کنگا ایں بلوچ نسل کشی ءَ گیشتر محکم کنگ ءِ واسطہ۔ ما کہ نسل کشی ءِ سرا کار کنگا ایں بلوچ یکجہتی کمیٹی، نسل کشی سکیں بلائیں ٹرمے۔ آئی ءِ سرا ترا ثابت کنگ لوٹی کہ پاکستان مختلف ذرائع ءِ سرا ترا چون جنگا ایں۔ آ تئی اکنامک چون جینوسائیڈ ءَ کنگا ایں، آ تئی کلچرل جینوسائیڈ ءَ چون بارے، انفراسٹرکچرل جینوسائیڈ چون کنگا ایں۔ اے درستیں چیز قانون ءِ تہا بنت۔ او اے درستیں چیز ءِ فائٹ کنگ ءِ واسطہ شمئے ایکٹیو بوگ سک باز ضروری ایں۔ منا تکلیف بی وھدے مئے پروفیشنل مردم وتی پروفیشن ءَ صرف روزگار ءِ ذریعہ جوڑ کناں۔ اے وڑ نہ ایں۔ روزگار ءِ ذریعہ دگہ بازیں چیز بوت کناں۔ ہر پروفیشن ءِ یک بلائیں رول است چاگرد ءِ واسطہ۔ و شمئے گشا منی دستبندی گوشے بھی ہمیشی، ہر کس اش، ہر پروفیشن اش تعلق دارو کہ ہر بلوچ اش کہ آ وتی رول ءَ بسمجھی کہ آئی رول چی بوت کن چاگرد ءِ دیمروی ءِ واسطہ۔ مرچی 26 امینڈمنٹ بوتا، مرچی پاکستان ءَ بل منظور کتا کہ 90 ڈیز پریونٹیو ڈیٹینشن ءَ کت کن۔ لیگلائز کتگی، اشر فائٹ کے کا؟ یک کلیم ما و شما کنے کہ ما کانسٹیٹیوشن ءِ تہا سیاست کنگا ایں، بلے اے کلیم ءَ، اے جدوجہد ءَ کئے دیما با کہ پاکستان ءِ کانسٹیٹیوشن ءِ جند اینٹی نیشن کانسٹیٹیوشن ایں۔ آ جوڑی ہمے وجہ اش کنگ بوتا کہ ادا نشتگیں آبادیں قومانی سرا چون ظلم کنگی، آئی ءِ وسائل ءِ لٹ پل چون لیگلائز کنگی، آئی ءِ مردمانی نسل کشی چون لیگلائز کنگی۔ اے ٹی اے قانون ءِ جند ءِ ہما 1997 ءَ کہ جوڑ بوتا، آئی ءِ یک یکی ءَ منی اش گیشتر شما زانے کہ آئی ءِ یک یک شک چکا کہ استے ہما اینٹی ہیومن ایں، اینٹی بلوچ ایں۔ بلے آئی ءِ فائٹ کنگ ءِ ذمہ داری شمئیگ ایں۔ و فائٹ کنگ ءِ مختلفیں پلیٹ فارم بنتے۔ فائٹ کنگ ءِ واسطہ یک بری مستریں چیز ایشی کہ اویئر کنگ، اویئرنس دیگ۔ مئے واسطہ، منی واسطہ خطرناکیں چیز ایشی کہ مرچی ہما بلوچ مات کہ آئی ءَ گوشتا، آئی ءَ اے قانون ءِ سرا بھروسہ کتا، آئی ءَ اے عدالت ءِ سرا بھروسہ کتا، آئی ءَ اے جج ءِ سرا بھروسہ کتا، شر ایں، اگاں منی چک ءَ چیزے کتا، برو سزا ءَ بدے۔ ہمے عدالت ءِ تہا بالاچ کہ استے جنگ بیتے۔ ہمے عدالت ءِ موجودگی ءِ توکا کہ استے، ہمے عدالت کہ استے مسنگ پرسن فیملیز آناں، مسنگ پرسنز آناں انصاف دات نہ کن۔ اور ہما مات پشت ءَ اوشتات کہ آ چے بکنو؟ آئی ءَ را کئے گوشیت کہ اے قانون ءِ جند ءِ جوڑشت کیا کتا؟ و اے قانون ءِ سرا مارا و شمارا چکا فائٹ کنگی استے۔ بوانے، پروفیشنل جوڑ بے، بلے وتی پروفیشن ءَ وتی روزگار ءِ ذریعہ جوڑ مکنے۔ بلوچ ءَ را ماہریں زانتکارانی ضرورت استے کہ آ ہر فیلڈ ءِ توکا بلوچ نیشنلزم ءِ واسطہ فائٹ بکناں۔ ہر فیلڈ ءِ توکا۔ ما گوشت نہ کناں کہ آ فائٹ چی ایں۔ شما کانشیس سول ءَ، شما ونتا، شما آ فائٹ ءَ وت ڈیفائن کت کنے۔ بس یک چیزے یاد بدارے، ہر روچ، روچ اش کہ شپ بیتی، ہما ہر روچ ءِ توکا یک گپے یاد بدارے کہ شما غلام ئے اور اے غلامی ءِ ختم کنگ ءِ واسطہ مرچی شما چے کار کت؟ اے غلامی ءِ ختم کنگ ءِ واسطہ مرچی شمئے پوٹینشل، مرچی شمئے کنٹریبیوشن چی بوتا؟ کنٹریبیوشن مزن کسان نہ بیت، کنٹریبیوشن ءِ جند صرف کنٹریبیوشن ایں۔ باقی اے ایف I R باں، اے چیز باں نا، سیاسی ورکر ءِ مستریں، اے کدی مارا پریشان کت نہ کناں۔ سیاسی ورکر ءِ مستریں ذمہ داری اے بیتے کہ آ یک ریاست ءِ، فاشسٹیں ریاست ءِ ہر انسٹیٹیوشن ءَ ایکسپوز بکن۔ و بلوچ یکجہتی کمیٹی کامیاب بوتا۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ پاکستان ءِ فاشسٹیں ریاستی درستیں ہر پالیسی ایکسپوز کتا۔ اور ایکسپوز کنگ ءَ ہی ما دیما روگ ءَ ایں۔ بگندے مستریں مئے مرچی کہ ہما حق کہ آ پلگ بوگ ءَ ایں، ہما فریڈم آف ایکسپریشن ایں۔ ما یک دومی ءَ گوش داشت کنگ ءَ نہ ایں۔ مئے توکا مستریں گناہگار ہما ایں کہ آ پوائنٹ آف ویو ءَ داری۔ مئے توکا مستریں چیز ایشی، یک وانندگے ہمے گپ ءَ گوشی، آئی ءِ دیم ءَ آئی ءِ برات جنگ بنت، آ گوشی گپ مجاں کہ جنگ بے۔ ما جست کناں کہ اگر تو گپ انو نہ جت، گڑا تو پکا جنگ بے، گڑا تئی نام و نشان ختم بی۔ بگندے گپ جنگ اشت، یکے مری، دو مری، 1000 مری، 2000 مری، بلے اگر تو گپ نہ جا، گڑا منی خیال ءَ اے زمین کہ محراب خان ءِ زمین بوتا کہ ہما روچ ءَ انگت ءَ بلوچ 13 نومبر ءَ نندی اور ہما روچ ءَ گوازینی، آ صرف اور صرف ہما جذبہ بوتا کہ منی زندگ بوگ ءِ واسطہ منی قوم ءِ زندگ بوگ ضروری ایں۔ اور کلاہ ما دات کت نہ کناں، ما یک ادنائیں سیاسی ورکرے آں۔ بس ہمے گپا گوشاں کہ ہمے کہ کانشیسلی سرنڈر کتگیں مئے مردماں، مئے وانندگاں، ایشان اش منی دست بندی ہمیش ایں کہ بزانے، مرچی وتی کردا بزانے، مرچی وتی کردا بزانے۔ و مرچی بلوچ ءِ ہر چک، ہر بزگر، ہر مات مئے گوں شمئے سرا فوکس ءَ چارگ ءَ کہ ما اینا چے دات کنیں۔ منتواراں، بگندے گپ سک دراج بوتاں۔ او اے دراجی ءِ توکا اے تران اش گیشتر من گوشاں یک گپے بوتا۔ او اگر برات یار، گوار یار منی گپے اش اختلاف استے، آ بالکل شر ایں، اختلاف رائے بہ بیتے۔ اختلاف رائے نہ بیتے گڑا ما دیمترا شریں ڈیبیٹ یا شت نہ کنیں۔ سلامت بات ئے، وش بات ئے، منت وار۔